مرشد کعبہ قبلہ جناب پیر معین فرید چشتی صاحب پیر محمود فرید چشتی زندہ باد دوویں پیراں دا ساجا گھوڑا جی گھوڑا پروان پیر صاحب قدراللہ سر جاگتے ہیں جی ماشاءاللہ پرواز بھوجوانے آمان تنویر حیدر پروانے دے شگرد کامیاب شگرد Thank you.
الظلمان تشاو وتظلمان تشاو بيادك الخير إنك على كل شيء قدير هذا ولا بهذا الخير زندباد بہت اچھی ماشاءاللہ بہت اچھی جی واری ماں زندباد ماشاءاللہ جی کیا بات ہے سبحان وٹو سید سردار ساجد مندل صاحب انعام جی بزمی صاحب پیر علی شاہ چشتی صاحب نالا گوڑے پرواز تو خوش سردار ساجد علی میدلہ